گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوں کراچی ءَ تعینات جرمن قونصل جنرل ڈاکٹر روڈیگر لوز ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ مجموعی جاورھال، بلوچستان ءِ معدنیات ءِ سرمایہ کاری ءِ موہ ءَ ہوار باہمی دلچسپی ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ اے موہ ءَ گورنر بلوچستان ءَ گوشتگ، پاکستان ءُ جرمنی ءِ نیام ءَ گوستگیں بازیں وہد ءَ چہ وشیں سیادی ءَ انوں اے سیادی ءَ گیش مھکم جوڑ کنیں۔ عوامی نیشنل پارٹی ءِ چیر دستی ءَ بلوچستان اسمبلی ءِ دیم ءَ چمن بارڈر ءَ روزگار ءِ بحالی ءُ بلوچستان ءِ ایمنی ءُ نگیگی جاورانی گہتر جوڑ کنگ ءِ بابت ءَ زہرشانی کنگ ءُ نندانک جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ بلوچستان ءِ جاور گہتر کنگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ حب ءَ تیرگواری ءَ چہ پیپلز پارٹی ءِ دمگی راہشون بیران بوتگ۔ پولیس ءِ ردا ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ سیاسی راہشون کشگ بوتگ۔ آئی ءِ پجار پیپلز پارٹی ءِ راہشون میر بشیر محمد حسنی ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ءِ مزنیں کچے ویل جاہ ءَ سر بوتگ۔ جون اسپتال ءَ سر کتگ ءُ گیشیں پٹ پول بنا کتگ۔ دکی کوئلہ کان ءِ ہروش ءَ بیران بوتگیں پوریاگرانی واستہ کمکی رقم فراہم کنگ بوتگ اَنت۔ ڈپٹی کمشنر ءِ ردا 14 بیران بوتگیں کانجن ءِ کہولاں 15 15 لکھ، شش ٹپیاں 5 5 لکھ کلدار داتگ۔ ڈپٹی کمشنر ءَ اے ہم گوشتگ، ہپت بیران بوتگیں یک ٹپی ءِ کانجن ءِ لوگ ءَ مالی کمک فراہم کنگ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مینگل ءِ سینیٹر قاسم رونجھو ءَ سینیٹ ءِ باسکی ءَ دستکشی داتگ۔ سینیٹر قاسم رونجھو ءَ سیکرٹری سینیٹ ءَ وتی دستکشی جم کتگ۔ قاسم رونجھو سینیٹ ءَ بی این پی ءِ پارلیمانی لیڈر ہم بوتگ۔ زانگ بہ بیت کہ آئینی ترمیم ءِ حق ءَ ووٹ دئیگ ءِ سبب ءَ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ دوئیں سینیٹر ءَ چہ دستکشی ءِ لوٹ کتگ۔ سینیٹر نسیمہ احسان ءَ انگت دستکشی نہ داتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ غزہ ءُ لبنان ءِ واستہ کمکی سامان ءِ واستہ دو بالی دیم دئیگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءِ چیر دستی ءَ غزہ، فلسطین ءُ لبنان ءَ پاکستان ءِ نیمگ ءَ چہ راہ دیوکیں کمکی سامان ءِ درگت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ کمکی سامان راہ دئیگ ءِ واستہ مزن وزیر، فلسطین، لبنان، اردن ءُ مصر ءَ تعینات پاکستانی سفیر ءَ گوں روابط ءَ گیش گہتر کنگ ءِ کڈنی داتگ۔ چیف جسٹس ءِ تعیناتی ءِ واستہ قائم خصوصی پارلیمانی کمیٹی ءِ دیوان مروچی بیگاہ ءَ پارلیمنٹ ہاؤس ءَ بیت۔ اے نیام ءَ کمیٹی نوکیں چیف جسٹس ءِ واستہ یک نامے فائنل کن ءُ مزن وزیر ءَ دیم دات۔ چیف جسٹس ءَ مروچی شپ 12 بجہ ءَ داں سئے نام پارلیمانی کمیٹی ءَ دیم داں، پرچا کہ 26می آئینی ترمیم ءِ ردا نوکیں چیف جسٹس ءِ تقرری انوگیں چیف جسٹس ءِ ریٹائرمنٹ ءَ چہ 3 روچ ساری بیت۔ نائب امیر جماعت اسلامی لیاقت بلوچ ءَ گوشتگ، آئینی ترمیم ءِ پیکیج عدلیہ ءِ ہلاس کنگ ءِ واستہ ترتیب دئیگ بوتگ۔ جماعت اسلامی ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ وتی بیان ءَ گوشتگ، مسلم لیگ نون ءَ ہما کار کنگی بوتگ، آئی ءِ ٹاسک سرجم بوتگ۔ آئینی ترمیم ءِ عمل ءَ پیپلز پارٹی ءِ سروکی ءَ نوکیں تب بندی حیاں بوتگ۔ لیاقت بلوچ ءَ گیش گوشتگ، آئینی ترمیم ءِ وسیلگ ءَ اتحادی حکومت ءِ جج ءِ درائیں تقرری ءِ کارمرز مہلگ بنت۔ 26می آئینی ترمیم ءِ منظوری ءَ پد جوڑ بئیوکیں پارلیمانی کمیٹی ءِ واستہ ایم کیو ایم پاکستان ءِ نیمگ ءَ اختلافات دیم ءَ اتکگ اَنت۔ ایم کیو ایم ءَ رانا انصار ءِ نام دئیگ بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ مرکزی کمیٹی ءِ دیوان اسلام آباد ءَ بوتگ۔ دیوان ءَ پد ایم کیو ایم پاکستان ءِ دیوان ءَ پارلیمانی کمیٹی ءِ نام ءِ سرا اختلافات دیم ءَ اتکگ اَنت۔ بندات ءَ ایم کیو ایم پاکستان ءِ نیمگ ءَ چہ قومی اسمبلی ءِ باسک خواجہ اظہار الحسن ءِ نام فائنل کنگ بوتگ۔ اینٹی نارکوٹک فورس، اے این ایف ءَ چار جتائیں کاروائیاں 16 لکھ کلدار ءَ گیش منشیات برآمد کتگ۔ اے این ایف ءِ ربالکار ءِ ردا اے این ایف ءِ منشیات فروشی ءُ منشیات اسمگلنگ ءِ ہلاپ کریک ڈاؤن برجاہ اِنت۔ جتائیں کاروائیاں سئے ملزمان دزگیر کنان ءَ 17 کلو ءَ چہ گیش منشیات برآمد کتگ۔ کراچی ءَ کوئٹہ بس ٹرمینل ءَ چہ 10 کلو 800 گرام چرس برآمد کنان ءَ ملزم دزگیر کنگ بوتگاں۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ نائب مستقل نمائندہ عثمان جدون ءَ گوشتگ، جوانیں ٹیکنالوجی ءِ جوہری صلاحیت ءَ گوں ہوار انضمام میان استمانی سلامتی ءِ واستہ گیش اڑوکی ودی بوگ ءَ انت۔ اقوام متحدہ ءِ نیوکلیئر سلاہ ءِ درگت ءَ فرسٹ کمیٹی ءِ مباحثہ ءَ داتگیں بیان ءَ عثمان جدون ءَ گوشتگ، جوہری سلاہانی ہلاسی ءُ آہانی جائز وجوہات ءَ تسلیم کنگ ہژدری انت۔ سوئی نادرن گیس کمپنی ءِ ایم ڈی عامر طفیل ءَ گوشتگ، زمستان ءَ ورگ ہڈ کنگ ءِ وہد ءَ گیس ءِ فراہمی سدکی جوڑ کنیں۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، زمستان ءَ گیس ءِ لوٹ سئے گنا گیش بیت۔ عامر طفیل ءَ گوشتگ، گیس گران بوتگ، مہلوک ہم بچت نہ کنت انت۔ کمپریسر ءِ کارمرز درقانونی ءِ ویل ءِ سبب جوڑ بوگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، سوئی ناردرن ہچ سبسڈی نہ زوری، اے وت انحصاری انت۔ 26می آئینی ترمیم سپریم کورٹ ءُ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ محمد انس نامی درخواست گزاریں وکیل ءَ عدنان خان ءِ وسیلہ ءَ آئینی ترمیم ءِ ہلاف درخواست جم داتگ۔ درخواست ءَ بنجاہ فریق جوڑ کنگ بوتگ۔ درخواست گزار ءِ نیمگ ءَ چہ موقف اختیار کنگ بوتگ کہ پارلیمنٹ ءَ قانون سازی اختیار انت۔ پارلیمنٹ دو تہائی اکثریت ءَ چہ آئین ءَ ترمیم کت کنت۔ پارلیمنٹ ءَ عدالتی امور ءِ سرا تجاویز کنگ ءِ اختیار نیست۔ 26می آئینی ترمیم آئین ءِ بنیادی ڈھانچہ ءُ ادارہانی نیام ءَ اختیار ءِ بہر ءُ بانگ ءِ ہلاف انت۔ کراچی ءِ دمگ اسکیم سی ایس I ءِ یک ہاؤسنگ سوسائٹی ءَ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ سرا سندھ ہائی کورٹ ءَ درخواست گوش داشتگ۔ کے الیکٹرک ءِ ہلاف درخواست منصف جان ایڈوکیٹ ءَ جم داتگ۔ آمید گس ءَ ایم ڈی کے الیکٹرک ءُ ایدگہ فریق ءَ نوٹس شنگ کنان ءَ دو ہفتگ ءَ تفصیلی پسہ لوٹ کتگ۔ درخواست گزار ءَ دزبندی کتگ کہ کے الیکٹرک ءَ 100 درسد بل دئیوکیں دمگ ءَ لوڈ شیڈنگ ہلاس کنگ ءِ فرمان دئیگ بہ بیت۔ I am F ءُ میان استمانی بینک ءِ واشنگٹن ءَ سالانہ دیوان ءِ موہ ءَ پاکستانی ڈل ءِ deputy M D I am F ءِ نجی اوکامورا ءَ گوں گند ءُ نند کتگ۔ ماحولیاتی بدلی ءِ اثرات ءِ ٹہینگ ءِ واستہ 1.5 ءَ چہ 2 ارب ڈالر ءِ کلائمیٹ فنانسنگ ءِ واہش پدر کتگ۔ ہزانگی وزارت ءِ ردا پاکستانی ڈل ٹیکس بیس ءَ گیشی، صوبائی زرعی آمدنی ءِ سرا ٹیکس ءِ بنجاہی ٹیکس ءِ ہماہنگی ءَ چہ سرپدی داتگ۔ سبسڈیز ءِ توازن ءُ توانائی ءِ نیاد ءَ کمی ءِ وسیلہ ءَ مالیاتی وسائل ءِ گیش ءِ سرا ہم ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ ہم تبادلہ مارکیٹ ءَ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ نیاد 9 پیسہ ءِ کمی بوتگ۔ آئی ءَ پد ڈالر 277 کلدار 60 پیسہ بوتگ۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ہم مثبت رجحان بوتگ۔ منگل ءَ 100 انڈیکس 730 پوائنٹ ءِ گیشی بوتگ۔ آئی ءَ چہ انڈیکس تاریخ ءِ برزترین 86787 ءِ سطح ءِ سرا سر بوتگ۔ کراچی ءَ 27 اکتوبر ءَ پد گرم کم بوگ ءِ گمان انت۔ اے درگت ءَ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ، کراچی ءَ گوستگیں بیگاہ ءَ چہ زری گوات بحال بوتگ انت۔ اسلام آباد ءُ کمیں گوریچانی دمگ ءَ شپ ءِ وہد ءَ کنکی بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ ہشک بیت کنت۔